تحریک طالبان پاکستان ءِ ربالکار ناشرکار محمد خراسانی افغانستان ءِ صوبہ ننگرہار ءَ جنگ بوتگ۔ محمد خراسانی ءَ میران شاہ ءَ ناشرکاری ءِ بنجل جوڑ کتگ۔ محمد خراسانی شاہد اللہ شاہد ءَ پد تحریک طالبان پاکستان ءِ ترجمان بوتگ۔ آئی ءِ اصل نام خالد بلتی بوتگ۔ آپریشن ضرب عضب ءَ پد افغانستان ءَ جستگ۔ محمد خراسانی ءَ پاکستان ءِ بے گناہیں مردماں ہوار سیکیورٹی فورسز ءِ سرا ارش کتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ مری ویل ءِ سرا جوڈیشل کمیشن جوڑ کنگ بہ بیت۔ مری ویل ءَ پد مزن وزیر عمران خان چہ وتی اگدہ ءَ دستکش بہ بیت ءُ لوگ ءَ بروت۔ 23 مردمانی مرگ ءِ ذمہ وار 100 درسد سرکار اِنت۔ مری ءِ سوادیاں ہچ وڑیں آسراتی دئیگ نہ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ شہباز شریف ءِ گورا ابید ءِ ویلانی سرا سیاست کنگ ءَ دگہ ہچ نیست۔ مروچی اپوزیشن لیڈر ءِ گوشتانک ءَ ثابت کتگ کہ آ وت گلائے۔ شہباز شریف ءِ دور درستیں دیمروی کارانی لوگ ءِ کش ءُ گورا بوتگ اَنت۔ وہدے شہباز شریف پنجاب ءِ سر وزیر بوتگ، ہمک روچ ویل پیش اتکگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مری ویل ءَ جوڈیشل کمیشن جوڑ کنگ درستیں اپوزیشن گلانی لوٹ اِنت۔ سرکار ءَ مشکلیں وہد ءَ مری ءَ پستگیں مردمانی کمک نہ کتگ۔ وہدے لکاں مردماں مری ءَ سر بوتگ ءُ عمران خان ءَ وش آتک کتگ ءُ ملک ءِ معیشت گہتر بوگ ءَ اِنت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ گوں سرکاری راہشون ءُ ربالکاراں دیوان۔ دیوان ءَ استیں سیاسی جاور ہال، فارن فنڈنگ کیس ءُ مری ویل ءِ بابت ءَ بریفنگ۔ دیوان ءَ پارلیمانی امور ءِ سلاہکار ڈاکٹر بابر اعوان ءُ شنگکاری ءِ وزیر مملکت فرخ حبیب ءَ فارن فنڈنگ کیس ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ مری ویل ءِ بابت ءَ جوڑ بوؤکیں پٹ ءُ پولی کمیٹی زوت راستیاں دیما بیاریت۔ سوادی جاہاں درستیں چیزانی ریگولیٹ کنگ المی اِنت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں سعودی عرب ءِ دیمپان ءِ وزیر ملٹری سلاہکار میجر جنرل طلال عبداللہ ءَ گند ءُ نند۔ دمگ ءِ سیکیورٹی جاور ہال، افغانستان ءِ معاملہ ءُ ایدگہ جیڑہانی سرا گپ ءُ تران۔ آرمی چیف ءَ گوشتگ کہ افغانستان ءِ بابت ءَ حکمت عملی ٹہینگ بوتگ، پاکستان جہد کنگ ءَ اِنت کہ افغانستان ءَ چہ انسانی المیہ ءَ رکینگ ءِ ہاترا گامگیج زورگ بہ بیت۔ پنجگور ءِ چتکان جامع مسیت ءِ نزیک ءَ سلاہ بندیں مردمانی تیر گواری، دو مردم بیران۔ بیران بوتگیں مردمانی پجار صفی اللہ ءُ حضور بخش ءِ نام ءَ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ ویل ءِ رپورٹ درج کنگ بوتگ، ملزمانی پٹ ءُ پول بوگ ءَ اِنت۔ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن بلوچستان ءِ چیئرمین ڈاکٹر حفیظ مندوخیل ءَ گوشتگ کہ 12 جنوری ءَ بلوچستان ءِ سر وزیر ماڑی ءِ دیما نندانک جنگ بیت۔ اگاں مئے سرا لٹ ءُ کٹ کنگ بوت، گڑا ایشی ءِ ذمہ وار بلوچستان ءِ سر وزیر بیت۔ اگاں مئے لوٹ جائز اَنت، گڑا بلوچستان ءِ سر وزیر رسانکدر ءِ دیما بگوشی۔ اگاں مئے لوٹ منگ نہ بوتاں، سرجمیں ملک ءِ ڈاکٹراں یکجاہ کنیں ءُ دیم پہ اسلام آباد ءَ رویں۔ بلوچستان ءِ راجدپتری شہر استا محمد ءَ ہردیں کہ ہور گواریت، مہلوک ءِ جنجال دو سری باں۔ استا محمد ہور ءَ بازیں روچ گوستگ، بلے انگت ءَ ہورانی آپانی کشگ ءِ واستہ میونسپل کمیٹی ءُ ایدگہ واکدار ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ نواز شریف ءَ 1.5 ارب کلدار ءِ مشنری مری ءِ واستہ داتگ۔ چدو پیسر ہچبر مری ءَ برف گواری ءِ سبب ءَ انچو مردم نہ مرتگ۔ ہچ کس ذمہ واری ءِ زورگ ءَ تیار نہ اِنت۔ اے سرکار ءِ سرا کرپشن ءِ مزنیں اسکینڈل اَنت، بلے چیئرمین نیب بے توار اِنت۔ نیب ملک ءَ تباہی ءِ نیمگ ءَ برگ ءَ اِنت۔ ملک ءَ ہچ کس کار ءَ تیار نہ اِنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ اسٹیٹ بینک سرجم ءَ بااختیار نہ اِنت، سرکار ءِ کنٹرول ءَ اِنت۔ I am F ءَ گوشتگ کہ اسٹیٹ بینک ءَ چہ وام زورگ مہ بیت، سرکار ءَ چونائی ءَ گوستگیں 2.5 سال ءَ چہ اسٹیٹ بینک ءَ کلدارے وام نہ زرتگ۔ اسٹیٹ بینک ءِ گورنر ڈاکٹر رزاق باقر ءَ گوشتگ کہ اے تاثر رد اِنت کہ I am F state bank ءِ مالک جوڑ کنگ بوگ ءَ اِنت۔ نوکیں قانون ءِ سیاہگ دیم ءَ اتکگ، درستیں واک ءُ اختیار سرکار ءِ گورا اَنت۔ پیسرا اے ہال شنگ کنگ بوتگ کہ سرکار ءَ state bank I am F ءِ گورا بہا کتگ۔ کراچی ءَ 28 دگہ مردماں اومی کرون ءِ تصدیق۔ کراچی شہر ءَ اومی کرون ءَ اثرمندیں نادراہانی کچ 191 ءَ سر۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءَ مثبت کیسانی شرح 15 درسد ءَ گیش۔ سندھ ءِ جان سلامتی ءِ محکمہ ءِ ردا کراچی ءَ اومی کرون ءِ 83 کیس ڈسٹرکٹ ایسٹ ءَ دیما اتکگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملک ءَ کرونا وائرس ءِ 649 نوکیں کیس رپورٹ۔ کرونا وائرس ءِ سبب ءَ دگہ سئے مردم بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28972 ءَ سر۔ چرے وبا ءَ تنیگت ءَ 13,04,077 مردم اثرمند۔ این سی او سی ءِ سروک ءُ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ مہلوک کرونا ءَ چہ رکگ ءِ ہاترا ویکسینیشن الم بہ کنائینی۔ 30 سال ءَ گیش عمر ءِ مردم بوسٹر ڈوز جنگ ءَ چک ءُ پد مہ باں۔ این سی او سی ءِ ٹیم ءَ جوانیں کار کتگ، من پہر بنداں کہ منا این سی او سی ءَ کار کنگ ءِ موہ رستگ۔ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ جتا جتائیں دمگاں مج ءِ سبب ءَ موٹر وے بند، M1، M2، M3، M4 ءُ 5 بازیں جاہاں بند کنگ بوتگ۔ لاہور ایئرپورٹ ءَ گرابانی شیڈول ہم اثرمند، پنجاب ءِ بازیں دمگاں حد نگاہ کم بوتگ۔